اهڙا خواب مون کي نه ڏيکار، جي خوابن جي ساڀيان موت هجي. خدا نه ڪري جو اهڙو ڏينهن اچي. سدوري جيڪڏهن اهڙو ڏينهن به آيو نه ته اڳيان نادر کي ڏسندين. اسان جي حويليء جي اها ريت ناهي ته ڌاريا چائوٺ اورانگهي اچن. زبان سنڀالي ڳالهاء. مان هن گهر جي وڏي آهيان ۽ توکي منهنجي عزت ڪرڻي پوندي. تنهنجي وارث ۾ خوبي ڪهڙي آ؟ نه ڪم جو نه ڪار جو، سڄو ڏينهن وتي لوفرن سان گهمندو. ان جو مطلب ته سدوريء جو سڱ تون مون کي ڪونه ڏيندين. تون به ستي جتي ناهين. هون، پاڻ سڄي ڪاري، مينهن کي چئي ٿي، هل پڇ ڪاري. واهه واهه تنهنجا نمونا. مان ته تنهنجي ڀلائي لاء ٿي چوان نه، تون وري مون تي ٿي آڪري ٿين. وريام شايد تون منهنجي پٽ پروء کي نٿو سڃاڻين. جيڪڏهن سڃاڻيندو هجان نه ته ايترو نه ڳالهائين ها. ڏٺل آ مون کي اهو تنهنجو پرو، پرو، پرو کڻي ڪئي اٿئي. پر ياد رک ٻيهر مون کي اها شڪايت نه ملي. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.